Bonsoir et bienvenue. الله يسلمك. واش الحال لاباس؟ Bien, alhamdoulilah. الحمد لله. هدر صاحبي هدر. كوكو عمي صافا؟ Salut, tranquille, alhamdoulilah. كوكو. هادي كوكو يا صاحبي، انا نقول لك تاع هدر وانت تقول لي كوكو. راه فهمها باغي يدخل في الموضوع. المهم جيناكم بالحسب ونسب دايرين دوموند للكوشيه تاع بنتك للدرواتيه تاع ولدي. Bienvenue. Mais ma fille est jeune et étudie encore au ياك lycée. ياك قلع يفرنس علينا على بالي با ما راه فاهم والو. يا مالا نسيبك يا صاحبي. يا هلا ما تقول لي سيبك ميقري. ودي غير نسيت نقول لك هذا راه استاذ تاع فرنسي. لا ما تقولهاش من الاول. السيده راهي ماجي قلع حسبنا تلاميذه. لا مترجم لا قاموس، انا عندي غير 50 دوك نهضر معاه شويه وما نعرف. مي كومبرونيفو. Oui, oui, mais ma mère s'est mariée à l'âge de 14 ans. C'est ta mère et c'est ma fille. Ce n'est pas la même chose. بوجماعة. Et c'est vrai. صح حنا نحطوا الكلمة et travaillons sur contrat de 4 ans. نجو ندوها. اوكي. وبارك عجبني، كمل كيما هكا يكمل. سكتني الله يرحم بوك، انت مالك فاهم والو وانا بقات لي 15 من الثانية وصاي. على بركة الله. Nous commençons par les termes. Vas-y, vas-y. La première condition, nous demandons la santé et le confort. Oui, زي. Nous avons besoin de 20 millions. هذا ما كان رخيص با. هذه فهمتها الحلو. La troisième condition, je vais également votre donner une production écrite. Cela reflète votre vie à la maison. ها؟ ياو. فهاد الشرطة بروف صاحبي. سمعت جملة فايت سامحها. هذيك هي واه. بروتيكسيو اكريت. بروتيكسيو اكريت لحقتني حتى لهنا. مش عارف حاسبنا سيجي تاع باك ولا مانيش عارف. يلا با يلا انا في الباك وما عبرتش نعبر لهنا. سي فرانسيس اسمعني شفت هذيك فتاة تاعك شمخها ويبسها ودقها. قول صباح دي شويه وخلطها مع كاس زعما خلط وطحن. ساي ميسيون فهمت. نوض انت ما تزوجش هذا عين عليك غير نوض.